We'll be right back.
Yes, sir.
مسلے دا حل بلیے نی جائے بیتے ریتے پاک دکی منڈے آرے نیش کبر تیرے تے او شمتا رون کمارے نیش منڈے تیرے تے کوئی اپنا لگتا ہے کس اپنا لگتا ہے
احساس ہے یہ نا
جو ادھوری سی یاد باقی ہے
कुछ बहुत की भी खबर नहीं।